Salam alaikum, j'espère que vous allez bien. Aujourd'hui, on va voir un autre module, ce qu'on appelle ROD. Qu'est-ce que ça veut dire ROD? R-O-D, ce que c'est. R, c'est-à-dire les routes, et O, ouvrage, et D, d'art. Donc, les routes et les ouvrages d'art. الطرق والمنشآت الفنية. Donc, هذا الموديل هذا فيه 3 دي chapitres. Chapitre الأولى, c'est-à-dire نتطرقوا فيها dimensionnement des chaussées. كيفاش نحددوا structure ديال chaussée. ولكن قبل ما نديروا dimensionnement غادي نشوفوا les essais, les types de chaussées, quelles sont les structures de chaussée, les éléments constituants d'une chaussée, et finalement غادي نوصلوا au dimensionnement des chaussées. Donc غادي نبارطاجي معكم ان شاء الله واحد الكتالوج اللي فيه كنحددوا dimensionnement ديال الشوسي. غتختارش من طريقه تصلح لك لي تيب دو شوسي، الطريقه اللي تحصل لك واش وطنيه، جهويه، اقليميه، محليه، السيار، السريع، كيكو سوا داك الغوت اللي عندك نتايا. وخصنا نفرقوا ما بين غوت، فوقاش كنقولوا غوت، وفوقاش كنقولوا شوسي، وفوقاش كنقولوا فواري. لي غوت اي لي شوسي اي لي فواري. في الموديل ديال في ار دي غادي تشوفوا معايا لي فواري، مي في هذا الموديل هذا غادي تشوفوا معايا لي شوسي. فوقاش كنقولوا لي غوت و شوسي اي فوا. دوزيام شابيتر غادي نشوفوا ديغراتاسيون دي شوسي. دونك التشوهات اللي كيوقعوا لنا في داك الطريق اللي عندنا حنايا، لي تيب دي ديغراتاسيون، سوا لي فيزور، سوا دي نيفلاسيون، سوا كيكو سوا داك الحفير تشق لك الطريق، كتحفر لك، كتقب، اي تيب كامل اللي كاين ديغراتاسيون غادي تشوفوا معايا ان شاء الله معايا. اي فينالمون شابيتر 3 اوفراج دار، لي زوفراج دار، المنشآت الفنيه. لي تيب دي زوفراج دار اللي كتسمع بهم منشآت فنيه، كاين لي تيب، كاين لي زوفراج دار هيدروليك، كاين ديال كنوصلوا بهم بيطون ارمي. باغ اكزومبل كيكون زوفراج دار ديال ستركتور، كيكون mur de soutènement, c'est un type des ouvrages d'art. Quels sont les ouvrages d'art hydrauliques, les types de tunnels, d'eau, le bus, le galerie, le barrage, ainsi de suite. Donc, il existe plusieurs types des ouvrages d'art. Et Inch'Allah, je vous mets chapitre 3. Donc, il y a 3 chapitres qui sont dans le module. Dimensionnement des chaussées, dégradation des chaussées et ouvrages d'art. Donc, il y a une présentation à le module, Inch'Allah. في اوتر فيديو غادي نبداو ان شاء الله في هذا الموديل، نبداو في الشابيتر الاولى ديال ديمونسيونمون دي شوسي. دونك نشوفكم الفيديو الجاي، تبارك الله عليكم.